مۇئمىن مۇئمىننىڭ ئەينىكىدۇر. پەيغەمبىرىمىز ھەزرىتى مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇئمىن مۇئمىننىڭ ئەينىكىدۇر دەپ كۆرسەتكەن. يەنى ھەرقانداق بىر مۇئمىن ئادەم يەنە بىر مۇئمىن ئادەمنىڭكى كەمچىلىكلىرىنى، ئەيىبلىرىنى، شۇنىڭ بىلەن بىللە پەزىلەتلىرىنى، ياخشى تەرەپلىرىنى ئۇنىڭغا ئېيتىپ بېرىدۇ. خۇددى ئەينەك ئۇنى كۆرسىتىپ بەرگەندەك. ئەمدى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ بۇ ھەدىسىدىن ئىككى مۇھىم نۇقتىنى ئۆگىنىۋالالايمىز. بىرى، ئەينەك ئۇنىڭغا قارىغان كىشىنىڭ چىرايىنىڭ چىرايلىق تەرىپىنى، سەت تەرىپىنى، ياراشقان تەرىپىنى، ياراشمىغان تەرىپىنى ئەينەن كۆرسىتىدۇ. شۇڭا بىر ئادەمگە نەسىھەت قىلغاندا، بىر ئادەمنى ياخشى يولغا سالماقچى بولغاندا، ئۇ ئادەمنىڭكى يېتەرسىزلىك تەرەپلىرىنى سۆزلەش بىلەن بىللە، ئۇنىڭكى پەزىلەتلىرىنى، ئارتۇقچىلىقلىرىنى سۆزلەش كېرەكتە. بولۇپمۇ بالىلارنى تەربىيەلەشتە، بالىلارغا بىر نەرسىدە تەنبىھ بەرمەكچى ياكى نەسىھەت قىلماقچى بولغاندا، ئاۋۋال ئۇلارنىڭكى ئارتۇقچىلىقلىرىنى، ياخشىلىق تەرەپلىرىنى دېۋېتىپ، مانىمۇ تۈزەتسەڭ تېخىمۇ ياخشى بولىدۇ دېگەن ئاساستا دېيىش كېرەك. ئىككىنچى نۇقتا، ئەينەك بىزنىڭكى ياراشقان، ياراشمىغان تەرەپلىرىمىزنى ناھايىتى سىلىقلىق بىلەن كۆرسىتىپ بېرىدۇ. بىزگە ھېچقانداق ئەزىيەت بەرمەيدۇ، جېنىمىزنى ئاغرىتمايدۇ. شۇڭا نەسىھەت قىلغاندىمۇ كىشىنىڭ ئۆزىگە يالغۇز نەسىھەت قىلىش ۋە كۆڭلىنى ئاغرىتماسلىق، دىلىنى ئاغرىتماسلىق، سىلىق قىلىش كېرەك. خۇددى ئەينەك ئاغرىتمىغاندەك، ئاغرىتماي قىلماقچى بولغان گەپنى ياخشى تەرىقىدە قىلىش كېرەك.